হোসেন আমি তামারে সুদ্দিল না তোর বনি সুদ্দিল হালা হালা এ করিমা হ্যাঁ শেখ আবু মরমান তোর বেড়ে কি করছিল নগরি তোর বনি কি করছিল নগরি আরা হবেরি না তো হইবার তো খর খস না আবু হোসেন আমি রইকে মাঝে গেছি তোর মাসুদ আজাদ সুদের মাসুদ শুধু ফোন দিতে দিতে ওটা নাক্কা সাম্মাতে ওটা ফোন গা করি ফেলাই আছে ওরা আজ একবারে সাপ্পা লদ্দে মাসুদ পুরানা মাছিস বিক্রি করবো তো আনি না দে হাইওয়ান আজাদ এ কারামুল হত্যা মাসুদের হুয়া তার মার সুদি বাল্লা কিল্লি ভিন টানি ফেলত দেনা হেডা সুদির হুয়া মাসুদের হুয়া এ হেডা সুদির বনের হেডান মাদে তস মারিয়া মাসুদা এ কারামুল হত্যা হেডা সুদির হুয়া তার বেড়িরে তার হাঁদরে টেন তুলি দি সুদি মাসুদের হুয়া তার মার সুদি বাল্লা কিল্লি ভিন টানত দে হেডা সুদির হুয়া হদিন টানি ফেরিবি ঠান মাসুদা তোরে ইয়ার হাম দি দে السلام عليكم ورحمة الله وبركاته. كان صار البين بارك الله فيكم. الله سبحانه وتعالى قرآن ما ذهب وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. الله سبحانه وتعالى قرآن ما ظهر يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون ولو كره المشركون ولو كره المجرمون. إن الله سبحانه وتعالى يدي تنوية مدى تندل صفات قريبين رجي مشركون هيره كافرون هيره مجرمون هيره. على كل أحوال أجا سوشيال ميديا زمان أيام مدى آرار كمبيوتر دولة بدل أفكارين هذون اللي تو بعدين ترى دولة بدل لا كوبكل دوا تو بعدين زلنا كي إسماعيل أسيا يتر خدون فاتي سولو في هيره جروب باندوا أنا تواري ترى حالة جنسو إن سولو فينو إن أنار منتو زين كي قالي جروب جكل دير إنه يدي إسماعيل أو يمين ده شمال تكدي ولكن هؤلاء ينسبون أنفسهم هؤلاء من أهل السلف ولكن نقول إخواننا بارك الله فيكم أهل السلف بريء من هؤلاء المتطرفين من هؤلاء أتباع السباب والفسوق. هؤلاء لا يصدر منهم إلا غير السب والفسوق والدلائل أمامكم ترى المنتود للجري خطاه الدين وطلعه الدين إخواني بارك الله فيكم إنه تباس بس تكون إنه نام دي بودي كان خم غريب بودي كان إترى من مطابق جدي ترى جدي خطأ نوها أنا رأي إن دي لقال دي بوديا يا رجيو على النبي صلى الله عليه وسلم رد ولا بدل لقال كل دي وطلعه الدين إنه يدي إسماعيل صبوت إسماعيل شاعر تقول صبوت إنه سولف نام ديره سولف قرارهم دي لبنا جرسر ولكن أهل السلف بريء من هؤلاء المتطرفين أهل السلف بريء من الأحزاب المتطرفة أهل السلف الصالحين بريء من أتباع السباب والفسوق. بارك الله فيكم حذاري إخواني بارك الله فيكم من هؤلاء أهل المتطرفين إن يد المتطرفين قال أهل الأفكاريين قال ولكن هؤلاء يحاولون تخريب اسم السلفية هؤلاء يحاولون تخريب داخل الفتنة في أهل السلف هؤلاء يحاولون تخريب سمعة السلفية. توت الله دي إخواني بارك الله فيكم ونرى دينان كليفونيا إن إسماعيل الشاغرت دكونا إن سلفينه سكسي سوساي إن سلفينه عاشقي سوساي إن ربنا اسم الله توحيد شكاية شكاية اسم الله ين غوندا ركده غوندا داكو ركده اسم الله الفسوقية زيتني كي دهدي با إيه غوندا داكو ين فاسي كوكل أنيوره مجنا قلدي بالله سوق عرق موتوري نام ديده ولا سلفي ولكن أهل السلف بريء من هؤلاء أهل السلف بريء من أهل السباب والفسوق زينك أهل السلف أسينو بريء إخواني بارك الله فيكم دكون إنر سيم اللي مطار إنر حقيقة الله سبحانه وتعالى ده هيدا إنر دلو بطر كي أسيده إنر سوچ كي إنر أفكار كي دكونه اسم الله يرو دعوت ده من چتو بولو أسلوب ناي بولي زينك اسم الله باوت ده هدي بو إتا تو أسلوب ناي اسم الله من مطابق ناي بو إتا تو أسلوب ناي قال دونين بولو أسلوب دعوت ماذا قال دونين أسلوب إن اسم الله شاغر تبغى يمين وغا يسار مدرا كدينا أكبر خان رو هدي تمہارا اسم الله الفاتح دج بار بوسا سلو اسم الله توحيد الدعوت دي بولي هار أيوه وغا توحيد موضوع كلي يوري دين خطا هوي زيتين شروع كجي قالين دي ديا بسم الله شاغرت صوت ورا وطلعه دي إخواني بارك الله فيكم حقا هيبا غروه ماذا قال نديبا قال نديبا إن شاء الله تعالى قرآن السنة الدوري تكيبا الله سبحانه وتعالى نر نجاة نر فلاح نر كامياب غريو ظاهر والباطني بارك الله فيكم إنه دي بسم الله شاغرت تقول إترى ولا غروه ماذا ولا نتاكد بسم الله شاغرت تقول أكيد دعوة ويتو ده إترى ولا غروه ما نتاكد ما نشجع قال ده طلع بوله تو يا بسم الله شاغرت تقول إن دعوة غردني بسم الله إن تشاغرت تقول دعوة غردني شيء بسم الله إترى شاغرت تقول ريا فونا إن صوب الدين هنا بنا هتاي دنا وطلعه دي إخواني بارك الله فيكم إنتم بس تكون. السلام عليكم ورحمة الله وبركاته. أي يعني تو كلام لما تيجي كلام كذب أجون هوني. جان هوني ده بيجي بورا بورا قالوا كل تورا كلام ره دور كلا كلام دين خطا هو ده اتلانه كلام ره كلا قجوده भाई दिनों दे गुरु विवाद आते हैं नहीं आज जो कौन वाली तुम्हारा मेहरबानी करी गुरु विवाद होता है गुरु तारा दिनों में आते ये मम्मा दे लो जाओ क्या लगा जोते गलार जोते हैं गलार जोते
তোরা ইকরামরে কে লাগা যাতে ইকরামে কি কইয়ে নক ইকরামে তোরার হাকিকত দিন আছে ইন দুনিয়ার মতো আনে দেরি বুঝছো না ইকরামরে কে লাগা যাতে আর কেনা করি কথাই আল্লাহু আকবার